بسم اللہ الرحمن الرحیم۔ شمئے باز باز من منت وار آں۔ اور منا سک خوشی بیگ ءَ کہ کسانیں چک ماشاءاللہ مرچی تربت توکا نندوکیں ما شما، او ہنگہ شما انچو عزت و احترام جنینانی و جنیناں دئیگا۔ چیا کہ یک ہنچیں وقتے بیتگ کہ مئے پیرینانی وقت یا ہنچیں مسترینانی وقت ءَ ما اے سوچت ہوں نہ کتگ کہ ما و شما برات، گہار و چک و مات اے ڈولا تعلیم ءِ حوالہ ءَ بنندیں و دیم پہ دیم ببیں و گپ رپ بکنیں۔ سک وشی بیگیں، اللہ شمارا سلامت بکن، ہمت بداں و کامیاب بکن۔ ہرچی کہ شمئے تعلیم ءِ خواہشاتاں و ہرچی کہ شمئے وتی قوم واسطہ خدمت ءِ خواہشاتاں، اللہ شمئے مدد بکن۔ منی وتی بیک گراؤنڈ کہ اگاں من بگوشاں، انچو کہ شما زانے، منی وتی تعلق چہ مندا ایں و مندا پدا واجہ جلال خان ءِ بزاں ما چک آں۔ جی۔ و آئی ءِ یک من خیال ءَ ویژنے بیتا یا سوچے بیتا کہ ما شش، ہپت گہار و سئے برات بیتگیں۔ بلے آئی ءَ ہچبر یہ چیز نہ گوشتا کہ منی مردیں چکاں و جنین چکاں توکا فرق است۔ و یہ چیز آئی ءَ سمجھتا، زانتگی، چیا کہ کوئٹہ بیتا، ہمودا پبلک سروس ءَ، پولیس ءِ سروس ءَ بیتا ایز این انویسٹیگیشن آفیسر۔ کوئٹہ داں 35 سالاں آئی ءَ وقت گوازینتا، آ وقت ءِ دوران ءَ ما چک درو پیدا بیتا۔ آئی ءِ خواہش ہمے بیتا کہ ہنچو کہ بچکانی تعلیم ضروری ایں و اہم ایں، آئی ءَ ہمے سمجھتا کہ جنین آدم ءِ تعلیم ہم ہنچو اہم ایں۔ اگاں جنین آدم دانکہ تعلیم حاصل نہ کن، وتی چاہے لوگ تہا بہ بی، وتی مات پتان گورا یا وتی لوگا کہ روچے کہ آ زیری و دیما بارتیں، دانکہ آ تعلیم ءِ سلاح آئی ءَ گون مہ بی، آ وتی پادان سرا اوشتات نہ کن و برابری گوں دگہ انساناں گوں آئی ءَ بیت نہ کن۔ نی ہمائی ءِ یہ سوچ ءِ وجہ چہ مرچی الحمدللہ ما نشتگاں شمئے دیما چکانی گوں یہ انٹرویو ءَ دئیں۔ میم تو گوشگا ئے کہ تعلیم یک سلاہ مردم ءَ گون ایں، ہر جگہ روتیں۔ میم گڑا تو وتی بیسک ایجوکیشن کجا حاصل کتا؟ منی بیسک ایجوکیشن داں پنچمی کلاس ءَ و کوئٹہ ما ونتگ، ہمودا ونتا۔ و یہ انگلش اسکولے بیتا، پرائیویٹ سیکٹر ءَ ما ہمودا ونتا۔ پدا کہ ما اتکیں، سن 78 ءَ من پت ءِ، منی واجہ ءَ پیرکا کہ وفات کو، من پہ یکیں بچکا۔ گڑا ظاہر ایں آ مجبور بی کہ واپس بیایت مکران ءَ مندا کہ ہما سوشل ریسپانسبلٹی، ذمہ داری کہ آئی ءَ ہست اتاں۔ چمیکا ما جنک اتکیں، بچک و خیر وتی تعلیم ءَ وتی مستقبل ءِ دیم روگ ءِ وجہ چہ آ نیاتکاں، بلے مارا واپس آیگ لوٹتگ۔ نی ما اتکیں ادا، ما وتی مڈل چہ بچکانی ہائی اسکول ءَ مندیگا کتا۔ اودا من کتا، آئی ءَ چہ رند آہستہ آہستہ نی کہ اسکول ہوں ما پکو، ہشتمی کلاس کہ ما ونتگا ما اسکول پکو کتا جنکانی۔ پدا ما پرائیویٹلی وتی ہائی اسکولنگ ہوں چہ تربتا کو، آئی ءَ چہ رند انٹر کالج، پدا ماسٹرز ما وتی بلوچستان یونیورسٹیز ءَ ماسٹرز ان انگلش لٹریچر من کتا۔ پولیٹیکل کیریئر ءِ نیمگا چون انٹرسٹڈ بوتگے و کدی شتگے؟ منا ہچبر سیاست ءَ گوں دلچسپی نہ بیتگ، اگاں ما حقیقتیں گپ ءَ بکناں۔ جی۔ چیا کہ حالات کہ ما دیتگاں مکران ءَ و پاکستان ءَ، ما سمجھتا سیاستدان سوائے وتی جند ءَ گا دگہ کسی واسطہ ہچ خدمت نہ کننت۔ بلے 1999 ءَ ہنچو کہ شما سہی ئے کہ یک سو کالڈ کو آ گوشاں کہ آتک آرمی ءَ، نومبر، اکتوبر ءَ، اکتوبر 1999 ءَ۔ ہمدا منا سلیکٹ کنگ بی ایز اے بلوچ وومن بزاں، ہمائی ءَ کہ ایجوکیشن توکا کار کتا۔ و بلوچستان ءَ چہ ہمے بنیادی وجہ چہ منا، منی کریڈٹ بزاں ہمے کار کہ ما کتگاں مکران توکا ہمے بیتاں کہ منی سلیکشن واسطہ۔ بلے 2002 ءَ ہنچو کہ شما زانے، 1999 ءَ بگر سپریم کورٹ ءَ یہ گورنمنٹ ءَ اجازت داتگ کہ داں 3 سال ءَ نظامی گورنمنٹ بچلی، بلے 3 سال ءَ رند لازمی ہے کہ الیکشنز بہ بنت۔ گڑا یہ سئیں سالاں کہ ما یہ کار کتاں، ہرچی کہ ایجوکیشن ریفارمز وغیرہ کہ ما اڈ کتگ تاں، ایجوکیشن سیکٹر ریفارمز آں بگر، بزاں پرائمری کچی کلاس آں بگر، داں ہائر ایجوکیشن ءِ کہ یونیورسٹیز وغیرہ، ما یک کانشس ڈیسیژن ءَ ہنچو کہ گوشاں نا، سمجھداری ءَ گوں، احساس ءَ گوں یہ فیصلہ کو کہ اگاں منا یہ تعلیم ءِ ریفارمز دیما برگیگاں و وتی چکانی، خاص کر چاہے پاکستان بہ بی درستیں یا بلوچستان یا خاص کر مکران چکان واسطہ، منا یہ پلیٹ فارم منا آ موقع ءَ دئیگیں کہ من بکنانی۔ نی من گوں ما ارادہ کو، پدا مئے مہلوک ءِ مردم ءِ، حلقہ ءِ مردمانی ہوں یہ ڈیمانڈ آ ٹیم ءَ کہ تو الیکشن ءَ بوشت، ما لوٹیں کہ تو واپس کنٹینیو بکنے وتیگا۔ یہ 2002 ءَ اولی رند ءَ بلوچستان تاریخ ءَ یک جنیں آدمی ایز این انڈیپینڈنٹ ما اتکاں آن اے جنرل سیٹ، ماشاءاللہ، و کامیاب ہم بیتاں۔ دگہ 5 سال سیاست توکا داں مرچیگیں روچا ہنگا سیاسی سلسلہ چلگیں۔ ما انچیں سوسائٹی ءِ تہا ایں، آودا فیمیل ایجوکیشن بہ بی یا فیمیلانی جاب ءِ سرا بازیں ریسٹرکشنز بوتگ یا مردم وش نہ بوتگاں۔ تئی گوما تئی فیملی سپورٹ گون بوتگ گوں یا انچیں مردمانی کنسپٹ چی بوتگاں آ ٹائم ءَ یا مردمانی گپ چی بوتگاں وھدے کہ آ ٹائم ءَ تو سلیکٹ بوتگ؟ ہاں، بچا یہ ٹائم ءَ کہ 1982 ءَ ما کہ اسکول شروع کو، دسمبر 1982 ءَ، آ ٹائم ءَ کس ءَ سوچت نہ کتا کہ جنیں آدم وتی لوگاں چہ در کئے، خاص کر مئے رند قبیلہ ءِ یک کنزرویٹوزمے بیتا۔ آہانی 10 سال، 12، 13 سال عمر ءِ جنکوانی سیر بیتا۔ سیر بیتا و اجازت بیتا لوگ ءَ ڈن۔ بلے اگاں جنیں آدمی ءِ قسمت پاد نیاتکا، داں 30 سال، 40 سال، گڑا آئی ءَ لوگ ءِ بان ءَ در آیگ ءِ اجازت روچ ٹیم ءَ، یہ 1982 ءِ من گپاں، اجازت نہ بیت۔ نی آ ڈولیں نیگیٹو کلچرل ٹریڈیشنز ہم بریک کنگ یک مزنیں چیلنجے و یک مزنیں، من گوشاں، اے کریڈٹ من پتا رو کہ بحیثیت یک مردینے یا متبرے آ علاقہ ءَ، آئی ءَ وتی دل ہنچو مزن کتا کہ منا گوشت کہ تو شروع کن وانگا، منی سیر سانگ آ ٹیم ءَ نہ بیتا۔ تو برو اسکول، لوگا چہ درا اسکولا کوشش کنے کہ چک بیایاں، ہرچی کہ تئی تعلیم ءِ کمکے مڈل پاس آ ٹیم ءَ بیتگاں تو بوانین۔ بلے دنیا ءِ معاشرہ ءِ گپاں تو گوش مدار، دانکہ تو زانے کہ تئی ضمیر ترا ملامت نہ کنگیں و تو صحیح کارے کنگا ئے، ترا کار نی گوں معاشرہ ءَ۔ آئی ءَ بل من دیمپان باں اے چیزے۔ بازیں ہنچیں سیاد ہم مئے کہ بلکیں دنیگا مئے لوگا نیاتکگاں، 35 سال آ ہبرا گوستہ، بلے وشیں گپ ہمشیں کہ آہانی وتی جنک ہنی درو تعلیم حاصل کنگایاں و دیما روگایاں یونیورسٹیزاں۔ نی 35 سال ءِ جد و جہد ءَ چہ رند ماشاءاللہ 30 سال، 20 سال پیسر شما گندے کہ ہنی جنیں آدم واسطہ تعلیم حاصل کنگ، دیم روگ، اگاں سیر کتا یا نہ کتا، ہر وقت آہانی قسمت پاد کے آہانی سیر بی۔ عمر ءِ حساب کتاب مکران توکا شما یہ چیزاں ہنی نہ گندگا۔ نی یہ انقلاب یک روچے دو روچ توکا نہ بیتا، یہ بلاہیں یک مسلسل جد و جہدے بیتا کہ ایٹیٹیوڈنل چینجز ہنچو کہ ما گوشیں۔ او نیگیٹو کلچرل ٹریڈیشنز آنی بریک کنگ و پازیٹیو ٹریڈیشنز آں و کلچر ءَ وتیگا تعلیم گوما زیرگ دیم روگا۔ ٹائم لگتا، بلے آ کوہنیں تکلیف ما درو بے خیال کتگاں۔ زالبول کہ پولیٹکس ءِ توکا کاں یا اے وڑیں کیریئر ءِ توکا کاں، مزنیں لیولے ءَ من تو اشانی بابت ءَ چی گوشے پولیٹکس ءِ توکا خاص کر؟ ما ہمے چیزا گوشاں کہ بچا جنین ءِ ذمہ داری باز اَنت۔ ہاں، چو کہ مردینانی یک فائدہ ہمشیں کہ نہ آہاں شگانے، نہ آہاں حساب کتابے، نہ آہاں جست پرسے، وتی مستر وتاں، شپا درکایاں، روچا درکایاں، ہچ حساب کتاب نہ۔ جنین آدم یکی اگاں سنگل ایں، و آئی سرا خاص کر مئے معاشرہ توکا دنیگا باز انچیں علاقہ ہا، جاگہ ہا کہ بازیں سوچ یہ چیزا ایکسپٹ نہ کنت۔ بلے اگاں جنین آدمی درت مئے ڈولیں، سپورٹ ظاہریں چہ مردین ءَ پدا مارا رسی۔ پت بھی شر، برات بھی شر، او مرد بھی شر۔ سپورٹ پدا مارا مردیناں چہ رسی کہ شما ہمت بکنے، دیما بروئے، ما شمئے پشتا ایں۔ یہ یک مزنیں چیزے مئے معاشرہ ءِ توکا۔ و مرچی شما گندگا ئے ماشاءاللہ ہچ حساب کتاب تعلیم خاطرہ نیست انت۔ جی۔ بلے پدا جنین اگاں سیر کتا، لوگے ہستے، چکے ہستے، چار پنچ چک انتے، نی جنین کہ آفسا چہ کئے، چاہے پروفیشنل یک آفسی توکا بی یا پولیٹیکل یک آفسی تہا بی، آ کہ واپس کئے لوگا، پدا ہما جنین ءِ حسابے بیتے کہ تو مات ئے، تو جنین ئے، تئی فرض اشیں یا تئی کار اشیں۔ حالانکہ اسلام توکا ہچ چشیں زیادتی گوں جنین گوما نہ بیت۔ اگاں جنین لوٹی تئی خدمت ءَ کن، اسلام گوشی اجازت نے، اگاں وتی وشی ءَ کن۔ اگاں گوشی اناں منی ذمہ داری نہ، منی سرا نہیں، بلے تو مردین گوشے کہ بکن یہ کارا، گڑا اگاں جنین پیمنٹ لوٹی، آ مردین ءَ پیمنٹ دئیگ لوٹی۔ جی۔ ہمیں حد ءَ داں جنین ءَ بزاں بحیثیت یک انسان آئی حق حقوق ہستاں۔ نی باز رندا ما کہ لوگا کائیں، وت دم برتا ژندے، مئے دل ہوں لوٹی یکے مارا کوپی چاہ ہڈ بکن بیاری بداں۔ بلے اے بیت نہ کن، مردیں اگاں لوٹی نشتہ لوگا آفسا چکے، شی برو پادا برو چو کوپی چاہ بیار، تو لوگا وزیرے نہ ئے، تو پدا جنینی ئے۔ یہ چیز ہوں ہستاں لوگانی توکا۔ بلے ما کہ وتی چوائساں چہ کہ درکائیں، جی۔ یہ چیز نی گڑا مئے دیما چشیں خاصیں چیز، مطلب، اہمیت نہ دارا۔ ما گوشیں، ہاں، یہ، من گوشاں، یہ کمپرومائزز نہ ہاں، یہ ایڈجسٹمنٹ ہے۔ اگاں تو گوشے منی زندگی گوں وتی لوگا گوں چکاں پہ وشی بگوزی، یہ ایڈجسٹمنٹ ہے دو شخصیتانی توکا۔ میم، گڑا تئی میرج لائف پر، مطلب، تئی کیریئر توکا ایزیئر بوتا یا؟ منی الحمدللہ، الیکشن کہ بیتاں، الیکشناں چہ، الیکشن ہے نا، ما ہمیں ٹائم سلیکٹ بیتاں۔ اکتوبر ماہ سلیکٹ بیتاں، نومبر ما اوتھ زو۔ منی سیر ہوں دسمبر ءَ بیت۔ مطلب ہنچیں وقتی ءَ کہ ما اسلام آباد ءَ و پدا منی سیر بیت۔ نی بلے منی مردین ءَ پیسرا چہ زانت کہ یہ زال، ایشی ءِ پروفیشنلی یہ کار ہیں یا ایشی ءِ پیشن ایجوکیشن ہے، یہ آ جنیناں چہ نہ ہیں کہ لوگ توکا نندوک بیتا۔ ہاں۔ چمیکا آئی ءَ ہوں زان کہ، او آئی ءَ منا گوشت ہوں کہ من ترا یہ کاراں وتیگاں، ہرچی کہ تئی پیشن ہے یا تو ایجوکیشن ءَ ہمینچو دیما تو برت کنے وتی قوم واسطہ، منی نیمگا چہ ترا اجازت ہے، پولیٹیکلی اجازت ہے۔ نی یہ یک مزنیں پشت یا منی واسطہ کہ پولیٹیکل او کیریئر توکا یا منی ایجوکیشنل کیریئر توکا ہچ ڈولا بیریئر کس نہ بیتا۔ نہ منی پتا و منا سپورٹ تا دیما آورتا، و پدا منی چاہے برات بیتگاں، یہ دگہ قوم بیتا، و پدا لوگ واجہ جن۔ الحمدللہ، اش توکا منا ہچ بزاں تکلیف و پریشانی نہ اتکا۔ میم، گڑا تو مئے زالبولاں مکران ءَ بباں یا بلوچستان ءَ بباں، ایشاں 5 یا 10 سال ءَ رند کجا اسٹیج سرا گندے؟ بچا، آ سالی کہ ما 1982 ءَ کہ شروع کو نا اسکول ءَ، ما گو کہ چک بیایاں، گڑا مئے وتی خاندان ءِ مردماں گو مئے چکاں ضرورت نہ اسکولان روگا کہ آہاں کار ءِ ضرورت نہیں۔ ما ذمہ دار وتیں، یا ما پتیں ذمہ دار، یا برات باں، یا باندا لوگاں رواں مردین بنتیں۔ مئے چکاں جہاز چلائینگ ءِ ضرورت نہیں۔ مرچی تو گندئے بلوچستان ءِ جنک ماشاءاللہ جہازوں چلائینگا آیاں، بلوچستان ءِ جنک فائٹر جیٹسوں چلائینگا آیاں، درستاں چہ دیمتراں۔ بلوچستان ءِ جنک سائنس دان انت تو ہر جاگہ موقع رسیت، مطلب، چاہے بینکنگ ءَ تو بچار، بلوچستان ءَ بل مکران ءِ جنک درو بینکرز آں، ڈنی ملکاں، سائنس دان آں۔ ہنی مئے کسانیں چکے مریم سلیمان گوادر ءِ، ماشاءاللہ چہ بلاگنگ ءَ، جرنلزم ءَ مرچی روگ ءَ امریکہ ءَ، واشنگٹن۔ مطلب یہ، ہاں نا، مردم یہ چیز ءَ گندی احساس کہ کن چنچو وشی بیتیں یہ گپاں۔ نی 2030 ءَ داں یا 20 سال ءَ رند من خیال گوشی آ جاگہ کہ مئے چک انشاءاللہ تعالی رسنت، بلکہ پورے پاکستان ءَ آ چک یہ ڈولا کامیاب نہ بنت۔ ما یہ چیز توکا 100% منی امید ہوں ہستیں و یقین ہوں ہستیں انشاءاللہ۔ خاص کر مکران مردم سک ٹریڈیشنل سوچے مردم ہاں۔ ٹریڈیشنل مطلب ٹریڈیشنلزم ءَ باز فالو کناں۔ گڑا انچو مئے 5-10 سال ساری یا اے دوران ءَ انو باز ترقی اتکا، مردین بہ باں یا جنین بہ باں۔ گڑا میڈم تئی خیالا یا جنینانی ترقی بی یا مردینانی ترقی بی، اے کہ ترقی کنگا ادا مئے کلچر ءِ سرا افیکٹ بوگا یا ما وتی کلچر ءَ پشتا ایر کنگا دیما روگا ایں؟ اشی بابت ءَ میڈم تو چے گوشے؟ یہ ہر وقت یک کنسرنی بیتا مئے درستانی واسطہ۔ بلے من خیال چی ما یک حدی ءَ داں ثابت کتا کہ کلچر، ٹریڈیشن، بلوچیت وتی جاگہ و تعلیم وتی جاگہ۔ تعلیم و کلچر دوئیں پیرلل شت کناں۔ یہ ضروری نہیں کہ ما اگاں تعلیم حاصل کو، ما وتی کلچر ءَ یلو کناں، یا ما کلچرلی اگاں وتی کلچر منا انچو دوست بی کہ ما تعلیم حاصل کت نہ کناں۔ تعلیم و کلچر دوئیں پیرلل شت کناں۔ و بیگیں، ہنی اگاں تو یونیورسٹیزاں برو، آفیسزاں برو، یک وقتے ہنچو بیتا و یک سوچے بیتا کہ اگاں کراچی ءَ شتانی کمیز شلواراں یا کہ وتی سریگے سرا نہ، یا اگاں کراچی ءَ شتاں وانگا ہمے ڈولا۔ بلے تو ہنی گندے گیشتر کہ گیشتر یونیورسٹیزاں ماشاءاللہ چک وتی بلوچی گدان توکا، وتی بلوچی حساب کتاب توکا، خاص کر جنین آدم، ہنچو کہ منگوا PhD ہوں کنگا آیاں، ماسٹرز ان زولوجی و سائنسز ان توکا ہوں کنگا آیاں۔ جی۔ او مطلب آرٹسٹاں، آرکیٹیکٹساں، یہ ما وت وتی یک ینگر جنریشن کہ مئے لوگان تا آیاں، آہاں ما گندگا ایں کہ مطلب لیگل پروفیشن توکا ہنی لا کالج اگاں تو برو تربت ءَ گا، ہمے بلوچی گدان توکا ماشاءاللہ لیگل ایجوکیشن حاصل کنگا ایں۔ نی ہنچو کہ ما پیسرا گوا شریں ٹریڈیشنز اسٹرینتھن با تعلیم ءِ وجہ چی و نیگیٹو خلاص باں و انسان دیما پروگریس کنت و دیما رو۔ میم تو مئے سوسائٹی ءِ زالبولاں دگہ صوبہ استاں، آہانی جنینانی گما یا آہانی زالبولانی گما چون کمپیئر کنے؟ مطلب کوآرڈینیشن بہ بی یا ورکنگ بہ بی یا ایجوکیشن بہ بی یا کلچرل، میڈم، ایشاں چون کمپیئر کنے مئے جنین؟ اچھا، مئے ہنی زی یا پیری ما یکے گوما گپ آیتاں، ہمے اسٹوڈنٹس ہیں کہ مئے چک کہ رواں ہاسٹلز ہم مکران ءَ، کوئٹہ ءَ۔ جی۔ خاص کر میڈیکل انٹری ٹیسٹ آں یا انجینئرنگ واسطہ یا دگہ انچو انٹری ٹیسٹ آن واسطہ۔ جی۔ یا میڈیکل کالج آں یا ہاسٹلز ہر جاگہ نیستانی لوگ ءَ زرتگ۔ منا ہنچو خوشی بی و فخر ما محسوس کونی کہ یہ خبر کو۔ گوشی شمئے مکران ءِ چک صرف انٹلیکچولی IQ لیول آہانی وتی جاگہ ہائیسٹ گوشی، کمپیئرڈ ٹو یہ دگہ بلوچستانی یا اودا موجود ہیں۔ بلے گوشی شمئے چک کایاں یہ دگہ جنکاں، حالانکہ ایشاں انٹر کالج کتا، یہ میڈیکل کالجزاں توکایاں، بلے شمئے جنک ایشاں نندگ پادایگ ہوں سکائیں، ایشاں صفائی ہوں سکائیں۔ ہمے ڈولا وتی ہرچی کہ ایشانی عاداتاں آ شریں چیزاں گوشی پدا ٹرانسفر کنگا ایں یہ دگہ بلوچستانی۔ نی انسان فخر محسوس کن کہ یکے تئی علاقہ ءِ نام ءَ یہ ڈولا کنت۔ نی یہ کسانی کسانی چیز، بلے اگر تو بچارے یہ بلاہیں چیز ہے کہ مئے علاقہ ءِ ڈولیں جاگہاں کہ ما گشے مارا، ما مطلب یک حسابی آ فیسلٹیز یا آ پروویژنز کہ سٹی آن توکا ہستاں، مئے گورا نیست۔ بلے ہنگا مئے چک 10 من نزاناں، بلکہ انسان نکے ایڈیوکیٹڈ بی نا، منی خیال ءَ آئی توکا ہنچو باز کانفیڈنس کئے کہ آ دیم ءِ مردم بلکہ آئی ءَ ہچ گوشت نہ کنت، یک حساب ءَ منی خیال ءَ۔ الحمدللہ من چوشیں ڈسکریمنیشن یا چوشیں چیز وتی چاہے 1982 ءَ من شروع کتا یا داں یہ وقت ءَ ما اتکگ رستگ۔ پولیٹیکلی پروفیشنل جیلسیز و ہستاں۔ جی۔ مردین ہوں کوشش کناں کہ ترا پشتا دور بداں، جنین ہوں کوشش کن کہ ترا پشتا دور بداں۔ جی۔ آ یک پولیٹیکل سٹرگل ہے۔ نی ڈیپینڈ کن کہ من چتو آ پروسیس ءَ و آ چیز، مچیا کمپٹیشن ءَ یا کہ تو بگا کانٹیسٹ توکا چہ درکاں۔ بلے یک جاگہے اسلام آباد توکا یک برے من کہ نوک نوک شتگ تاں، رندا من یہ گپاں سہی بیتاں کہ مہلوکا گوشتہ یہ وہ گاؤں والا ہے، جنرل مشرف آورتہ، چادر اشیا سریں، یہ چیزاں، تعلیم چیزاں، پاکستانانی چتو چلائینی، پاکستان تعلیم چتو دیما با۔ یہ چیز گوشی و ما درستاں گوشتہ ہنی اتکا، شما بچارے ماہے ہفتگی، دو ہفتگ گوزی، اشی شکل و حلیہ ہوں بدل انت۔ جی ہاں۔ بلے 5 سال گوستا ترا ہنگا ہما چادر پریں، ترا ہنگا ہما بلوچی پچ پراں، و تو ہنگا ہما ڈولا وتی، مطلب تئی کہ اخلاقاں یا حساب کتابیں تو ہما ڈولا گوازینتا۔ دومی گپ کہ یا رندی یہ ہوں گپ اتک کہ مشرف ءَ لہتے مردماں گوشتگا کہ یہ وہ پاکستان ءِ وزیر ہیں، یہ کہ ڈنی ملکاں رو آفیشل میٹنگز آں، مطلب یو ایس ءَ یا یورپ ءَ یا یہ دگہ جاگہاں، اشیا بلوچی پچ چیا پر، چیا پاکستانی پچاں پر نہ کنت کہ قمیض شلوار۔ مشرف گوشی، منا رندا حال دا، گوشی، من جواب داتگا، من گوشتا، چیا زنا بلوچستان پاکستان ءِ حصہ نہیں۔ آ ہرچی کہ لوٹی پر کنت، آئی ءَ اجازت ایں۔ کس آئی ءَ نگوشی کہ بلوچی پچاں بکش، چیا کہ تو پاکستان ءَ ریپریزنٹ کنگا ئے، بلوچستان پاکستان ءِ حصہ ایں، بلوچی پچ پاکستان ءِ حصہ ایں، آ پاکستان ءَ ریپریزنٹ کن ہرچ ڈولا کہ آ لوٹی۔ مطلب یہ دو چیز ڈائریکٹلی ایں نا، انڈائریکٹلی ما سہی بیتگاں، بلے الحمدللہ باقی چوشیں ڈسکریمنیشن یا کہ ما بگشاں کہ ڈائریکٹلی منی گوما چوشیں حادثہ الحمدللہ نہ بیتگ۔ جی۔ میڈم، اے لہتیں پروفیشنل سوال اتاں، لہتیں پرسنل سوال من ترا کنگ۔ میڈم، تئی فیوریٹ پرسنالٹی کئے ایں؟ تو کیا چہ زیادہ انسپائر بیتگے او کیا مطلب زیادہ منوکے آئی ءِ؟ ما وتی پتا چہ باز انسپائر۔ وتی پتا چہ یہ ڈولا کہ من پتا پرائمری لیول ءِ تعلیم ءَ بیتا و ہما زمانگاں حاصل کتا کہ مندا برٹش یونٹس بیتگاں، کیمپس بیتگاں، آرمی ءِ۔ ہمودا یک کیپٹنے بیتا، گوشی من شتگ آتکگاں آئی گورا، من وتی کمکے انگلش ہمودا چہ سکتا۔ دگہ مئے مولوی ملا محمد نامے بیتا آ ٹیما، گوشی آئی ءَ چہ من وتی دینی تعلیم کمو حاصل کتا۔ بلے من پتا پنچ زبان، انگلش، اردو، براہوئی، انگریزی و بلوچی وانگ و لکھگ و سکتا۔ فارسی و یہ لینگویج و وانتگاں و لکھتگاں و کتابی باز وانتا۔ مطلب، او ایز اے نکہ پولیس ڈپارٹمنٹ ءَ، پبلک سیکیورٹی ءَ کہ بیتا ایز این انویسٹیگیشن آفیسر، اودا ایز اے ٹرانسلیٹر ہوں کار کتا۔ نی الحمدللہ، مطلب، دومی چیز کہ ما وت پتہ دیتا کہ برداشت سک باز بیتا و غریب دوست سک بیتا۔ مطلب، وتی لیول ءِ سیاد وارث و وتی بیتگ۔ جی۔ بلے داں آخر ءَ داں وفات کو، گوشتی نہ منا میر بکشے و نہ منا رند بکشے۔ منی نام حاجی جلال خان ہے۔ میم، گڑا انچو شمئے کیریئر باز بزی ایں، مطلب شما باز بزی، ہر ٹائم بزی بے۔ میم، وھدے کہ تو فارغ بے یا فری ٹائم ءَ، مطلب چے کنے یا تئی ہابیز فری ٹائم ءَ چے ایں؟ منا کہ موقع رسی، ما کتابی واناں و کوشش کناں کہ ما وتی چک گوما ٹیم بگوزاناں۔ آ نشتہ چاکریں، مرچی اتکا مارا جوائن کتا چہ کوئٹہ آیا، کراچی آ چہ۔ بلے منی کوشش بی چیا کہ آخر چکا ہوں مات ءِ ضرورت ہے۔ او صحبا کہ ما پاد کائیں، آ اسکولاں رواں، دما آ کاینت لوگا، ما جاگے نہ جاگے۔ بلے شروع ءَ داں یہ عمر ءَ منی ہمے کوشش بیتا کہ ہرچ ٹیم منا رسی، چک گوما کوالٹی ٹائم انچو کہ گشانا کہ کمکے ٹیم بگوزی، پلس کتاب منی بزاں مزنیں۔ کسانی ءَ و ما سوئمنگ ہوں کتا۔ ما اسپورٹس ءَ ہائی جمپ ہوں بزاں سکی شریں، تو بگو چیمپئنے بیتگاں۔ بلے یہ ایج ءَ نی نہ سوئمنگ بیت و نہ سوئمنگ پول ءَ مکران ءَ و نہ کہ کال منی گا۔ ہائی جمپ آ وزن کلی کہ ما ہائی جمپس بکنیں۔ بلے بزاں یہ منی ہابیز بیتگاں اسپورٹس ءِ حوالہ ءَ، بلے ادروائز نی وقت سرا زور دئیگ لوٹی کہ وزن ما بڑی۔ میم گڑا تئی کیریئر ءِ توکا یا زندگی ءِ توکا تئی درستاں چہ وشتریں مومنٹ کجام بوتا کہ ترا یاد ہے، مطلب؟ منی وشتریں مومنٹس و ظاہر ہے نی کہ ما وتی چکاں گنداں، اسٹوڈنٹس آں، ماشاءاللہ، ہنی تو بگا 82 ءَ داں ہنی 92 ءَ چہ گریجویشن شروع بیتا، ہزاراں جنک کہ درکائگا ہیں گریجویٹس، پدا پروفیشنل ایجوکیشن ءَ کہ رواں، و خاص کر ہما چک کہ ہنی تقریباً مئے گورا مند توکا، صرف مند ءَ من خیال ءَ 11، 13، 15 اسکولاں چکانی، 11 پرائمری اسکولاں جنکانی، دو مڈلاں، دو ہائی اسکولاں۔ و اشی ءِ درستیں ٹیچرز مئے اسکول ءِ پروڈکٹس انت۔ و ہما ٹیم ءَ من چکے کہ گنداں وتی پادان سرا اوشتاتہ، خاص کر غریبیں چکاں، باز انچیناں کہ سیر ءَ جلدی داتگاں، مردین ہیروئن ایڈکٹس آں۔ نی آ ٹیم ءَ کہ من گندان ءَ وتی پادان سرا اوشتاتگاں، وتی آمدنی ءَ آہانی بیگ ءَ۔ و بغیر چہ کسے سرا ڈیپینڈ کنگا، وتی لوگاں چلائینگا آں، وتی چکانی زندگیاں بہتر کنگا آں۔ درستاں چہ وشتریں و وشتریں وقت منی ہمیش۔ I think that's the best part. میم گڑا چشیں روچے بوتا کہ تئی کیریئر ءِ توکا یا لائف ءِ توکا سکیں نہ وشیں مومنٹے بوتا؟ یا یک رندے منا یاد ایں، آ ہمے من خیال ءَ 90s ءَ یا لیٹ 80s یا ارلی 90s ءَ کہ نان پارٹی بیسز ءَ کہ الیکشن بیتا۔ او غوث بخش بیزنجو صاحب، جی ہاں۔ اوشتاتگا ایم این اے سیٹ واسطہ من خیال ءَ یا ایم پی اے گا، من بے خیال آں۔ او آئی ءَ ہارائیں۔ آ روچ بزاں ما سک زیادہ منی واسطہ، تو بگش کہ یک انچیں روچے ءَ کہ من سک ڈپریشن توکا شتاں۔ و من گو مرچیگا چہ بعد من و نرواں اسکول ءَ وانینگا۔ کہ چشیں شخصیتے، چشیں مردمے۔ منا یاد ایں کہ من پت و مئے مولوی عبدالحمید صاحب ءَ کہ دیوبند ءَ چہ آئی ءَ وانتگ ءَ، عالمی ءَ، مئے اسکول ءَ مارا سپورٹ کتا اسلامک ایجوکیشن۔ گڑا آ دوئیں اتکاں منی گورا، داں ہفتگی ءَ من نشتاں اسکول ءَ۔ نی آ اتکاں منی گورا نشتاں، بچا تو اگاں واجہ گوما ہرچی بیتا بیتا، بلے آخر تو ہمے چکانی خیال ءَ بکن، اے چک کہ وانگا آیاں، یہ تئی امید ءَ ہم سہب کایاں تو روانت اسکول ءَ، تو نہ روگا ئے۔ مطلب یہ یک حصہ زندگی ہے، پالیٹکس توکا اپس اینڈ ڈاؤنز کایاں۔ مطلب آ روچا من دنیگا بے خیال نہ، من سکیں ڈپریشن یا انچین یا شتاں کہ اگاں من پت و مولوی صاحب مہ بیتیناں، بلکہ من پدا دم پارا ایجوکیشن نیمگا نیاتکتاں۔ تئی کیریئر ءِ توکا، پولیٹیکل کیریئر بی یا جاب کیریئر بی یا انو چشیں وھدے بوتا، من تو ہمے سوچتا کہ ما نوں نہ کئیں بس، یا بوت کاں ڈسکریمنیشن ءِ وجہ بوتا یا سپورٹ نہ رستا یا انچیں مومنٹ بوتا مردم ظاہریں لانگ جرنی آئی توکا مایوسی بھی اتکا۔ من چشیں مایوسی ءِ حالات من تئی کیریئر ءِ توکا اتکا بوتا یا نہ؟ من گوشاں اسٹرگل ہے ہر چیز انسان ہے۔ اچھا تو پیدا بے، داں تو ردے مزن بے، اسٹرگل ہے۔ منی ہر وقت سوچ ہمے بیتا کہ پازیٹیولی بسوچاں۔ کمکے ڈس اپوائنٹمنٹ منی بی، نکے شوکت عزیز وزیر اعظم بی، و آئی ءَ وتی کیبنٹ چینج کت۔ منا چہ ایجوکیشن ءَ سوشل ویلفیئر ءَ برت۔ ہمے روچا منا کمو تکلیف بی کہ منا جست ءَ بکتیں کہ تو لوٹے کنٹینیو کنے ایز اے فیڈرل منسٹر اگاں اناں۔ بلے یہ جست منا نہ بیتگا، منا بس اوور نائٹ آہاں گوں نی کیبنٹ نوکیں اڈ بیگیں، ما تی پورٹ فولیو، مطلب دومی روچا کہ منا حال دا کہ ترا سوشل ویلفیئر ءَ دئیگا۔ بلے پدا ما ما چیا کہ منی پیشن گوں ایجوکیشن ءَ، من گوں ما ہمینچو سال بیت کناں ما ایجوکیشن ءَ بچلائیں۔ بلے پدا ما چاریں سوشل ویلفیئر ہوں انچیں ادارہ ئے کہ آئی توکا مردم باز کت کن غریبانی واسطہ۔ ٹھیک ہے، تو ایجوکیشن دا 5 سال ما منسٹر بیتگاں۔ نی یہ ہمیں تو بگو یک دو روچ واسطہ بزاں منا یہ ڈس اپوائنٹمنٹ بی، بلے پدا ما سوشل ویلفیئر و special education as a challenge زو، ماشاءاللہ، دا 3 سال توکا بازیں پلان، بازیں ریفارم، بازیں فنڈنگ و بجٹری ایلوکیشنز، ما پدا وتی آ پورٹ فولیو توکا ہوں الحمدللہ کامیاب بیتاں۔ میم، گڑا تو وتی کیریئر ءِ توکا چچو ملکاں وزٹ کتا؟ چچو کنٹری؟ پیسر چہ مچیا ہوں ماشاءاللہ وزٹس منی باز بیتگاں، بیفور بینگ اے منسٹر، ہنچو کہ گوشاں۔ کسانیا چہ من پتا سک ٹریول ءِ چی بیتا، شوق بیتا۔ منی خیال ءَ من 5 سال ءِ بیتگاں کہ ما فلسطین ہوں دیتا۔ آ ٹائم ءَ 64 ءَ من گپ آیاں، 67 ءَ وار بی نا، اسرائیل ءِ اوشانی۔ 64 ءَ ما بغداد، عراق، فلسطین، سیریا، جارڈن، یہ درو ما ترتگیں آ زمانگ ءَ۔ منا کمو کمو یاد کن، بلے بزاں آ یاد سکیں ہنچیں میموریز آں کہ دنیگا منی ذہن توکا۔ آئی ءَ چہ رند من کہ ایجوکیشن ءَ اتکاں as an NGO، Philippine, south Korea, کہ ما نیپال، بنگلہ دیش ما شتگاں کہ پرائمری اسکولانی اسکولنگ سسٹم ءَ اسٹڈی کناں اشانی، انڈیا، یہ ملک۔ رندا کہ ایز اے فیڈرل منسٹر وہ ماشاءاللہ official meetings, New York, Washington D C, France, you N ءِ، یونیسکو ءِ من کمیشن ءِ ہیڈ بیتگاں ایجوکیشن ءِ۔ او جنیوا، مطلب تو بگو موروکو، افریقہ، سینیگال، برازیل، یہ ساؤتھ افریقہ، یہ ملک درو آفیشلی بزاں ما ترتگیں، لندن، انگو آنگو درست الحمدللہ۔ اللہ ءَ موقع داتا، پورا پورا کوشش کتا کہ ما پاکستان ءِ و خاص کر بلوچستان ءِ نمائندگی ءَ انچو بکنیں کہ باند روچ ءَ بگشاں کہ بلوچستان ءِ ہوں جنین و مردین قابلیں مرد موقع ءَ برسی۔ میم، گڑا تئی فیورٹ کلر کجام ہے؟ کلر بلو۔ بلو ہے۔ نیوی بلو یا کہ ہمیں کہ چی گوشنت، الیکٹرک بلو کلر۔ میم، منی خیال ءَ منا تئی فیورٹ کلر گورا ہے گڑا۔ ہاں، مرچی براتاں ہوں پر۔ جی ہاں۔ گڑا تئی فیورٹ بک کجام ہے؟ منی ایئن رینڈ ہے، دی فاؤنٹن ہیڈ۔ فاؤنٹن ہیڈ من کسانی ءَ وانتا، بلے من بار بار وانتا۔ اور اگاں پدا منا موقع برسی، من پدا وانانی۔ مطلب، یہ منی تو بگا کہ یک ہنچیں کتابی، ایشی ءَ چہ علاوہ مرچاں ما زیادہ وتی رسول کریم ءِ بارہ ءَ وانگا آں۔ ما ہنی یک کتابے ما وانگا آں کہ پیر کامل، دی پرفیکٹ مینٹور، رسول ءِ بارہ ءَ، بلے کتاب توکا چکانی کہ یہ ایج ءَ، یہ وقت ءَ تکلیفاں، سوسائٹی ءِ حالاتاں، آہانی توکا کہ چک رونتیں، مطلب تو بگو ڈرگز ایں یا دگہ چیزاں، و آئی درآیگا چی طریقہ کارا دیما درکاینت و رونتیں۔ نیما من رستگاں، بلے من خیالا یہ ہنچیں کتابے کہ ہر چکا اگاں موقع رسی۔ پیر کامل اردو توکا ایں، بلے ٹرانسلیٹڈ ایں، ما آئی ءَ انگلش توکا وانگا ایں۔ یہ سک ہنچیں کتاباں کہ انسان ءَ چینج کننت۔ جی ہاں۔ و یہ ضروری ہے کہ بوانا بہتر انسان بنگ واسطہ۔ آئی ءَ چہ مئے آخری جست ءِ گما ہمے بی کہ تو مئے فیمیل آں یا مکران بی یا بلوچستان بی، بلوچ فیمیلز آں، آہاں چے میسج دیگ لوٹے وتی نیمگا چے؟ چاہے اسٹوڈنٹس بہ باں یا مات پت بہ باں، اگاں شما یک تحفہ وتی چکا دات کنے، دگہ ہچ اگاں دات نہ کنے، جنکا خاص کر۔ جی۔ تعلیم کوشش بکنے کہ تعلیمی بدیے۔ کسانیں جنکاں ہر کسا کہ اللہ تعالی ءَ موقع داتا، تعلیم ءَ وتیگا یلو مکناں و تعلیم صرف کتابی یا دانکہ ٹیکسٹ بک ایجوکیشن نہ ایں یا اسکول، کالجز و یونیورسٹیزاں داں محدود نہ ایں۔ تعلیم چہ کتاباں ہوں شما حاصل کت کنیں۔ لائبریریز و بکس، انچو کہ مرچیگیں یہ CLF ءِ بنیادی مقصد ہمش ایں کہ unlocking the power of reading۔ Reading ءِ پاور اگاں تئی گورا بہ بی، گڑا بزاں تو دنیا ءِ توکا ہر جاگہ روئے کامیاب۔